ساری عمران نے یہ برابر کرا دیا میں والے ماچھی دی جان والی تھی لگا نے دی فوج دی بندہ ہے ہاں صحیح یہی وے عرفان پہلوان پٹھا اجمل کھلو جلال تو یہی وے دلدار پہلوان نگاری پٹھا اسحاق سانگی لول امداد کشتی نہ لے نہ پاسا کشتی تھاک مارکائی دے ذرا کچھ سے چھوڑا بھائی جان بھتی صاحب بھتی صاحب بھائی ਇਨੇ ਨੂੰ ਤਾਂ ਟੰਗੇ ਵੰਕੋ ਦੀ ਸੀ ਲਵਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਇੱਕ ਤਾੜੀ ਤੇ ਮਾਰੋ ਜ਼ੋਰਦਾਰ ਤਾੜੀ ਤੇ ਮਾਰੋ ਜ਼ੋਰਦਾਰ ਨਾ ਵਿਪਦੀ ਤੋਂ ਬੋਲ